سلام كميت أنحو زخوركم تعذبتي إذا يوتيوب channel لو كم تلود أز محرم ميديا حلون أزرارام زخون زعبات تلو بحد خوينا كنده السومينا إيران إيرتران تركوبك إحب حركة هارمهم التخلات إنك إيران عب لعلي قرباب تهاجرات تجبروا زلا متقعت دو كتبلون أمريكان إسرائيل النتيجين الدو كبلا كم زجبان رقيمو من أي موسم نزل سلام زي بقصو أرمنت أنا ما يحبهم سقول حد جواب خير وتدرى مرحبا كله قد يفهم خير مكلاك يا سراويت ودت تقرأ لي جاب مون تسمتوا أزيومن كالوزن نايز زوانا أز محرم ميديا حلون أزرارام زخون زعبات تلو بحد خوينا كنرئي منا كنمي جن إذا يوتيوب channel زي أجايشن هرها لهم سبسكرايب مقار بيتسب إذا يوتيوب channel كونوا كمون إذا فيديو بزح سب كرياس لزلو لايك مقاركم كي ترسعوا زترأيكم حساب من هرها لخا أبوتا كومنت أو مطلي نغتل أشن بارز خوركم تعذبتي كم أتوقع خننا أز محرم ميديا بزعبة بوليتيكا حسب مهب نفلتو أرجعي مالتيو تأثيره خمسنا ورا زفلت كوينو حزقة أكفتحي وزول حبرته وصيله سكيب حد نكاتله أرجعي كفتحت وسينو أرجعي نمعلتا تأثيره دهر مزنع بيت فردي لو معصر شو منت مجابيت وسانا يبو أرجعي جبر كروساس ودبيته بشد شهر شواحس كم ستك وصل لو مي أبزو على مجابية بيت فردي وسينو له شن بارز خوركم تعذبتي إذا حبرته خمسة ملكتو بواحد شد شش كم زتفتحي وزحبر زلو ميكي تقرأي دما بزعبة أبزح الساعات أو أسرية زركب لفعتي تسفاويد ما برهانة جبر جرجس زول حساب إني اسكي بحد نكاتله برهانة سبسانة سمالتي لفعتي يا خم تفوتوا أب شيري أبناء سراويت أيدي سوريو صريح زلو زيت كاتل وهم ميلة تسفاي جبر رهيبة يزلو حابريتها بقصال صومن ويدما بناي تجراي إلا تسران شديشتن أبزنين أيه ويدما أب صومن تمعتي كاب مسواق حب تجراي خوات سيو زميل حبريتا رهيبة له أب قصال صومن لفعتي برهانة سبسانة سب كاب سوريات كوسيو كاب سراويت كدمي مسارو كمتي قد محيزي لكم نورنا كل التعامت زي تساناوة كاب سراويت وصيو ينصريحو أفتناي محور ميديا واتوا زولل جزية جين كدم مسارو أقريو نيريو مساناوتي خساناوتي يلو حتى أقريو خمس نوري حابريتا مسينا نيرو تاناي مستنبات قداي تقبلنا ترخيبو مستنبات مالتيو تاناي مستنبات ورقتون ياو تركباني يركبان هنقرفوينا جين حاتي نيرو تقبلنا ترخيبو خمس بزح نجارات كافت مسمر وصاي كاز الرؤي نجارات بناي كم نحنا مقالستو وإذا ما محازتو تجارو بزح نجارات قوللهات نيرمون ساتهم اللي بجيرو تم عراريو تحيزي تأثير وات حاتي وات صنحي تلوقو نعب هزبو نعب عدو خجلجل مسزو خاين على سنتجراي نلاقو تسفان جبر مالتيو سوزيانا ينفعتي برهانة مالتي سبسانة سب أبكس على سومن يوصفهم زلو حابري تازرخو كوا ناخدكم يتحاوركم اللهم مالتيو زيو hopefully تجاجل لها بحقي حق وصاي خمس سر لها تواهيل تحاتة استأثره ببستحاتته ببستأثره نبدي سوا نهادمي نمخاد عينت نجارات تطو تزبل صبغي بس الناس سلازيو لفعتي كاب سوريات متوسط قصال سومن نبدي سوا زي كنا خادم زلوا نفتم شواويان خيد زي كونس عب تجراي كوينو مسزو كوينو في قالس اتي دس زي يولو سرعات تجراي زلوون مسزو كوينو عب تجراي كوينو في قالس انا دغاطامي خلاو يدلي كاول لعلجن اجامو فيو تجام جن حيزي ناي تجراي قالسي ناي تجراي مخد مركز زخوركم تعذبتي بزعبة لفعتي تسفا ويدما برهانة أبزح الساعات أبتي تقيدي ويدما أسريت كم زلو زفلت كوينو نعلت إسران شدشان كفتح يزو الحابريتا خمز رخ يميك زوقع زلو بتوسخون أو خلو ناي وعلو
ሓሳብ ኣካፊሉ ወሎ እታ እዩ ዘሎ ካብ እስሬት ምስ ወፃኻ ናብ ኣዲስ ኣበባ ከይተሓድም ነቲ ትጸልኦ ስርዓት ኣብ ዝኾንካ ክትቃለስ ኣለካ እዩ ዘሎ ኣነ ግን ሓደ ሓሳብ ኣለኒ ኣብ ትግራይ ኮይኑ ዝተፈለየ ሓሳብ ንዘለዎ ሰብ እንታይ ከም ዝግበር ዝፍለጥ ነገር እዩ ንሪኦ እውን ዘለና ስለ ዝኾነ ማለት እዩ እዚ ዕድል ንሱ ክረክብ ይኽእል ኢልኩም ዶ ተስፋ ትገብሩ እስኪ ሓሳብኩም መካፈሉኒ እሺ እምበር ዝኸበርኩም ተዓዘብቲ ብኻሊእ ወገን ዝረኸብክዎ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ ዛዕባ ድማ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ናብ ትግራይ ክኣቱ ምዃኑ ዝሕብር ሓደ ሓበሬታ ወፅኒ እስኪ ብሓድ ንከታተሎ መከላከያ ሰራዊት ወደ ትግራይ ሊገባ መሆኑ ተሰምቷል። እንዴት ናችሁ ክቡራትና ክቡራን? ቀደም ብዬ አስታውኳችሁን ርዕሰ ጉዳይ ባጭሩ ልንገራችሁ። መከላከያ ሰራዊት ወደ ትግራይ ሊገባ መሆኑ ተሰማም። ጀነራል ጻድቃን ለማዕከላዊ መንግስቱ አስገራሚና ግራ አጋቢ የጦርነት እቅድ ማቅረባቸውን ታውቋል። መከላከያ ተከዜን ተሻግሮ ትግራይ ለመግባት ቁርጥ ቀን መወሰኑን የውስጥ አዋቂ መረጃ ምንጭ የጠቆሙ ሲሆን እቅዱ ከከሸፈ ግን በኢትዮጵያ ፋኖና ህወሓት እንቅስቃሴ ሊቀጣጠል እንደሚችል አንድ ዘገባ አመልክቷል። የመከላከያ ሰራዊት ወደ ትግራይ እንደሚገባ ለትግራይ ባለስልጣናት ማሳወቁ ታውቋል። አፍሪካ ኮንፊደንሻል ለጉዳዩ ቅርበት ያላቸው ምንጮች ሹክ አሉኝ ሲል ባወጣው ዘገባ የፌዴራል መንግስት በትግራይ ያሉ የመከላከያ ካምፖችን ለመቆጣጠር ሰራዊቱን ወደ ክልሉ እንደሚያሰማራ ለክልሉ ኃላፊዎች አሳውቋል ብሏል። ይህ እርምጃ የአፍሪካ ቀንዱን ትኩሳት ሊያቀጣጥለው ይችላል የሚል ስጋት ማንብሯል። አዳዲስ መረጃዎችን ወደ እናንተ ማድረሳቸው ይሆናል። እምበር ከዝኸርኩም ተዓዘብቲ እዛ ሓበሬታ ከም ትከታተሉ ዝጸንሐና መከላከያ ሰራዊት ናብ ትግራይ ከኣቱ ምዃኑ ደብዳቤ ናብ ክልል ምምሕዳር ከም ዝተጻሕፈን ከምኡውን ካልእ ዓይነት ናይ ሰራዊት መንቀሳቐስ ክህሉ ከም ዝኽእል እንድሕር ደኣ ሰራዊት ኢትዮጵያ ናብ ትግራይ ከኣቱ ዘይኽእል ኮይኑ ካልእ ዝኾነ ጦርነት ክለዓለሉ ዝኽእል ዕድል ኣሎ እዩ ዝብል ዘሎ እዛ ሓበሬታ ማለት እዩ። ብኻሊእ ወገን ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ዝርከብ ዛዕባ ጉዳይ ናይ መሃያ ሰራሕተኛ መንግስቲ ትግራይ ማለት እዩ ዝወፀ ሓድሽ ሓበሬታ ኣሎ እስኪ ብሓደ ንከታተሎ መሃያ ኣትዩ ዝበሃል ወረ ሓቂ ድዩ ክሳብ ዛ ሰዓት እዚኣ መሃያ ሰራሕተኛ መንግስቲ ኣይተለቐቐን ብዙሓት ሰራሕተኛታት መንግስቲ መሃያ መዓዝ ይልቀቕ ኢሎም ይፅበዩ እንተሃለዉ እኳ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ናብ ካዝና መንግስቲ ዝኣተወ ዝኾነ ይኹን ገንዘብ ከም ዘየለ ተገሊጹ ክንሰዲድና ዝብል ጥራሕ ተስፋ ከም ዘሎ እዩ ወልደ መረት ገዛኢ ሓቢር ዘሎ እምበር ከዝተኸበርኩም ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከምቲ እንከታተሎ ዝፀናሕና ማለት እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ፌደራል መንግስቲ ናይ ሰራሕተኛታት መሃያ ናብ ትግራይ ተላኢኹ ኣይተረኣኸን ዝብል ክልተ ሓበሬታታት ይዝርጋሕ ኣሎ እዚ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፍ ወልደ መረት ገዛኢ ከምኡውን ናይ ድምፂ ወያነ ጋዜጠኛ ዝኾነ ግን ናብ ትግራይ ዝኣተወ ምንም ዓይነት ናይ ሰራሕተኛ ደሞዝ የለን ዝብል ሓበሬታ እዩ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘርጊሑ ዝርከብ ማለት እዩ። ብኻሊእ ወገንካ ብዛዕባ እዚ ናይ ደሞዝ ጉዳይ ማለት እዩ ስታሊን ገብረስላሴ ዝበሎ ሓሳብ እስኪ ብሓደ ንከታተሎ ሌላ የዛሬ ጨዋታ አብይ በጀት ለቀቀ የትግራይ በጀት ለቀቀ የሚለው ነው። የለቀቀበት ድራማ ደግሞ አለ። በፖለቲካ ፓርቲ ስም ነው የለቀቀው። አንድ ፖለቲካ ፓርቲ እንኳን ደስ ያላችሁ ብሎ የትግራይ ፖለቲካ ፓርቲን አዲስ ከተፈጠሩት ፖለቲካ ፓርቲዎች ተደራድረን ይላል። ለደሞዝ በጀት ድርድር አለ እንዴ? ለጋምቤላ ክልል፣ ለሐረሪ ክልል፣ ለኦሮሚያ፣ ለትግራይ ለሁሉም የበጀት ፌዴሬሽን ምክር ቤት ያገኘው ተሻገር የሚበጅተው የቀመር ድጎማ የሚባለው 2.1 ነው 2.1 መስለኛል ቢሊዮን በወር የምትመጣው ማለት የዚህ እኮ ነው ማለት የሁሉም የፌዴራል መንግስት ማለት እኮ ብድር ተበዳይ ይበደራል። ኤክሳይዝ ታክስ ነው። የተለያዩ ገቢዎች አሉት። የፌዴራል እንትሮች አሉት ምናምን ከውጭ እርዳታ ከምናምንም አርጎ አጠራቅሞ ትግራይ ታክስ የምትከፍለው እሱን አሰባስቦ እነው ደግሞ የቀረውን ወደ ክልሎች የሚያሰራጨው። ትግራይ እኮ በቀጥታ የእንግሊዝ እርዳታ አታገኝም እኮ ታገኛለች አይጋኝ ክልል እኮ አታገኝም እኮ በክልል ኢንተርናሽናል ሪሌሽን ኢንተርናሽናል ዲፕሎማሲ የተለያዩ ነገሮች ፌዴራል መንግስት ነው ኢንተርቴን የሚያደርገው ይሄ ነገር ካለ ማለት ነው። ለዛ ነው ፌዴራል በጀት ቀመር ሲቀመር ለዚህ ተብሎ ይመጣል። ከክልሎች ግዴታቸው ይወጣሉ። በዛው ልክ ደግሞ ካልኩሌት ተደርጎ ይደረጋል። በፖፑሌሽን ነው፣ በጂኦግራፊ ነው፣ ለፌዴራል መንግስት በሚያስገቡት ቀረጥ ነው። በተለያየ ሪኳየርመንቶች አሉ፣ ካራክተሮች አሉ፣ ክራይቴሪያዎች አሉ። ይሄን ነው የተከለከለችው ትግራይ። ለዚህ ድርድር ያስፈልጋል ወይ ነው ምን ብለን የምትደራደረው በትግራይ በጀት ላይ? አይኖይ አንድ አብይ አህመድ ምነግረው ነገር አለ። ቆርጧል። የትግራይ ህዝብ አስተዳደሩን ቆርጧል። ዝም ብለው እንደዚህ ያርግ ያለው ድራማ ሰራለው ምናምን ብትል ትግራይ በዚህ ሰዓት አመቺ ነገር ምናልባት ስላልተመቻቸው ነው እንጂ ቆርጧል። እነሱ እኔ ልንገረው ብዬ ነው። አብይም አይኖ ቆርጧል። የገጠመው ችግር ጀዋር እንደነገረን አለ የነገረና ጀዋር የነገረን አለ።
ሁለቱም ተግባብቷል። በምንም ተአምር የፕሪቶሪያ ሰላም ስምምነት እንደሆነ የህወሓት ጽህፈት ቤት ኃላፊው አቶ ሚካኤል የተናገረው 100% ፈርሷል ነው ያለው። ፈርሷል። ስለዚህ ምን እንደሚጠብቁት ፌደራል መንግስት አመቺ ነገር በትግራይ በኩል አመቺ ነገር ነው የሚፈልጉት። ያለቀ ጉዳይ ነው። ምክንያቱም ትግራይ ሆን ብለን እየገፋው አማኑኤል አሰፋ ምክትል ፕሬዝዳንት ነው። የቲፒኤልኤፍ ምክትል ቼርማን ነው። ትግራይ ሳትፈልግ እየተገፋች ነው። ከኢትዮጵያ እየተገፋች ነው። ሰው እልህ የሚጋባው ከህፃናት ጋር ነው። ፌደራል መንግስት እልህ የተጋባው የትግራይ ህፃናት 1.2 ሚሊዮን ህፃናት ከትምህርት ገበታ ውጭ ናቸው። የተቀሩት ደግሞ ይኸው መምህራኖችን በትኑ ተማሪዎች እንዳይማሩ ማድረግ ነው። አንድ የማቴማቲክስ አስተማሪ፣ አንድ የሂሳብ አስተማሪ፣ አንድ የኬሚስትሪ አስተማሪ ስንት ክላስ ነው የሚያስተምረው? ኤቢሲ የሚባል ብዙ ክላስ ነው የሚያስተምረው። ይሄ ሁሉ ተማሪ የለም ማለት ነው። አስተማሪው የለም ማለት ይሄን ሁሉ ተማሪ የለም ማለት ትምህርት ቤት ተዘጋ ማለት ነው። ደብረጽዮን አይደል እየጎዳ ያለው? ደብረጽዮን የሚበላው አያጣም፣ የሚለብሰው አያጣም፣ የሚጠጣው አያጣም፣ ወድ ወረደም አያጣም። ከየትም አምጥተው እነሱ ዘና ብለው ነው የሚኖሩት። የትግራይ ህዝብ ላይ ነው ይሄን ግፍ እየፈጸምከ ያለው። የትግራይ ህዝብ ይሄ ይሰማል፣ ያዳምጣል። በደንብ አድርጎ አቅም አጥቶ ነው እንጂ ይሄ ነገር ለትውልድ ጭምር እንዲያርገን እያነጽነው ነው። በደንብ እንዲገባው ለትውልድ ጭምር እንዲቀር ማለት ነው እየሰራው ነው። መቼም ያወራደው እናየዋለን። በማንም ያወራደው እናየዋለን። እውነታው ግን እሱ ነው። ማንም አለቅላቂ የራሱ በጀት ሃይራርኪውን ትቶ ኦፊሻል የሚያቆን ጊዜው አስተዳደር የሚታወቀው ደብረጽዮን አይደለም የሚታወቀው። ቢያንስ ፕሬዚደንት አለ፣ ወድ ወረዳ አለ፣ እንዲህ ተብሎ የተሾመ ሰው ያለ ጊዜው አስተዳደር አለ። ከፌደራል መንግስት ጋር ገመድ የዘረጋል፣ ግንኙነት ያለው አለ። ከሱ ጋር ግንኙነት የለምኝም ብለ በፖለቲካ ፓርቲ አሸልከ እንኳን ደስ ያላችሁ እንደዚህ አድርገህ ተደራድረና አስመጣ ምናምን እንጃል ፕሮፓጋንዳ ታሰራል በትግራይ ህዝብ ላይ። ቢያመጣው ችግር የለውም። ሌላ እንዲሁ ይሄ እንኳን ደስ ያላችሁ ያለን አካል እኔ የዚህ ጉዳይ አለ ችግር አለ፣ የፕሪቶሪያ ሰላም ስምምነት ለምን አትፈጽምም? የትግራይ ሉዓላዊነት የትግራይ ክብር ለምን አታስመልስም? ወደ ጥቅምት 24 ለምን አንመለስም? ለምን ኢትዮጵያዊነት አይሻልም ወይ? አብረን ብንቀጥል አይሻልም ወይ? ማለት ትግራይ ወደ ነበረችበት ኢትዮጵያ አሁን አትወዱዋትም። አብይ ኢትዮጵያን ይወዳታል የሚባል አይወዳትም። ኢትዮጵያን አይወዳትም። ኢትዮጵያን ቢወድ የኢትዮጵያ ሰላም ያስጨንቀው ነበር። ባርከዝ ዝኸርኩም ተዓዘብቲ ስታሊን ገብረስላሴ ብዛዕባ ደሞዝ ተሓሒዙ ዘልዕሎም ብርክት ዝበሉ ሓሳባት ኣለዉ። ካብቶም ዘልዕሎም ሓሳባት ድማ ጉዳይ ደሞዝ ካብ ፌደራል መልኣኹ ንትግራዋይ ክሕጉሶ ኣይኽእልን እዩ፣ እንትምንታይ ሲ ግዴቱ እዩ ክልእኮ ዝግብኦ እዩ ነይሩ ስለ ዘፀንቅዖ ድራማ እዩ ዝሰርሕ ዘሎ ወይ ድማ ፖለቲካ እዩ ዝሰርሕ እዩ ዝብለና ዘሎ። ሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ብምቕፃል ምንቅስቓስ ኣርሚ ሰብዓ ናብ ምዕራብ ትግራይ ዝብል ሓድሽ ዝወፀ ሓበሬታ እኒአ። እስኪ ብሓደ ንከታተሎ። አርሚ ሰብዓ ናብ ምዕራብ ትግራይ ከም ዝተንቀሳቀሰ ተፈለጠ ኣሎ። ኣብ ምዕራብ ግንባር ዘሎ ወተሃደራዊ ምንቅስቃስን ምድላውን ብዝለዓለ ናህሪ ወሲኹ ከም ዘሎን ኣብ ሱዳን ትርከብ አርሚ ሰብዓ ናብ ምዕራብ ግንባር ትፅምበር ከም ዘላ ተፈለጠ ኣሎ። ነቲ ዕጡቕ ናይ መዕረፊ ቦታን ስንቅን ይዳሎ ከም ዘሎን እዚ ዝተዋሃደ ምንቅስቃስ ኣብቲ ከባቢ ሓድሽ ኩናት ምውላዕ ዝግበር ወተሃደራዊ ምድላው ምዃኑ እውን ይገለጽ ኣሎ። ሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ብዛዕባ ምንቅስቃስ ሰራዊት አርሚ ሰብዓ ኣብዚ ሕዚ ሰዓት ዝገበሮ ለውጢ ከም ዘሎ ዝሕብር ሓበሬታ ከም ተንከታተሎ ፀናሕና ይመስል። ብምቕፃል ስታሊን ገብረስላሴ ምስ ተጋዳሊት ኣሰፋ ኣባይ ብዛዕባ ፅምዶ ይከራኸሩ ኣለዉ። እስኪ ብሓደ ንከታተሎ። ፅምዶ ዝብል ቃል ኣነ ኣደን ስለዘይርደአኒ ሰላም ኢለ ተገለፅክዎ ፅቡቅ ኢና። አሁን ዘይርዳኪ ፅምዶ ኣነ ዝፈልጣ ትግርኛ ካሊት ሓድሽ ቃል ድዩ? ሓደ ዓመት ኣለና ንኣብነት ፅምዶስ ትግራይ ይፈልጦ ማን ይፈልጦ እኳ ደስ ኣብ ሶሻል ሚድያ ትውዕል ሰብ ፅምዶ ቀሊል ቋንቋ እዩ ማለት ፅምዶ ወይ ኣይድግፎን እዩ ዝበሃል እምበር ስለዘይርድአኒ እንታይ ማለት እዩ ዘይርድአኒ ምፅማድ ብታ ትግርኛ ተመፂኻ እያ ካሊት እያ። ምፅማድ ንስኻ ሓደ ብዕራይ ይህልወካ ኣነ ሓደ ብዕራይ ክልቲኦም መውዕር ምፅማድ እዩ ታ ትግርኛ ኣነ ዝፈልጣ። ስለዚ ታለበለ ኣዲና በፂሕና ሕዚ ኣብ ተበፂሕና ዝቃወመሉ መንገዲ ይህልው። ተሓንትናተይ ግን ክትሕዛት ኣይለካ ኣለኹ ስታሊን ንፃመድ ክበሃል ትግርኛ ምፅማድ በፂሕና ዘይኮና ኖ ፅንሕ ክሊር ንግበሮ ፅንሕና ኣነ ትፈጥኒ ከም ቲክቶክ ኣይከራኸርን እየ ከም ኣነ ኣብ ቲክቶክ እውን ኣተይፈልጥን ከም ቲክቶክ ኣይከራኸረክን እየ። ንፃመድ ክበሃል ተሎ ሓቢርና ንስራሕ ሓቢርና ማዕረ ዓቕሚ ኣለና ሓቢርና ዓቐት ንውፃዮ ሓቢርና ዕላማ ነሳኽዕ እንተኮይኑ
ፅምዶ ጠፊኡ እኮ ኣይኮነን ክልተ ተመሳሰልቲ እዮም ዝፃመዱ ጊመልን ፃፀን ኣይፃመዱን እዮም ማዕረን ማዕረ ግመል ምስ ግመል ይፃመድ ብዕራይ ምስ ብዕራይ ይፃመድ ስለዚ ኣይትርደኒ ኣይርደኒ ዝበሃል ቋንቋ ግልፂ ግበርዮ ወይ ፅቡቅ ከላ ስለ ዘለኒ ኣብዚ يا أنا تقول لك اللهم سلك قلت إنا تيكو مرح ما أخل غير إز خلي لك أيه حد حزن لي زيا شيلكا أو تيك توك مسرات أو تيك توك زفرس زي كونس سرعات زلو بمرح مسيو تما يتكلو زعوتك كم خانو ترادان إخا إيو خم إيو ونيرو أدم حزونكم ينيرو خم زي شيلكا زنا يقولعو زور ورتات زرو حدثات اللو ساتما يقبلو من عنه تقول فك تحزن لي زلقن صمدو تيك توك دي زلو نتيك توك نمعوات تيك توك عاون بالي صمدو تسريحو زبال زلو استدقم أو تيك توك اللي تقاري ما تباهي اللي تقاري تزمت أكاد نتيك توك دي صمدو سي أو تيك توك هيكون الحق ايدو نتعلامها برينسيبل ليو ببرينسيبل درجة حزب تግራይ እንታይ ይህዋፀካ ህዝብ ትግራይ እንታይ ይዋፀና ካብዚ መጻብ ብዙ ጉዳይ እዚ ንምውፃእ እንታይ ይዋፀካ ተባሂሉ ዝግበር ናይ ጽምዶ ሓሳብ ኮንሰፕቱ ንሱ እዩ በፕሪንሲፕል ደረጃ በመትከል ደረጃ ምስ መኻይድኻ ምርኻ ምስ ዘዋፀካ ንትግራይ ምስ ዘዋፀ ሓይሊ ምትሕብባር ምትሕግጋዝ ዝብል እዩ ጽምዶ እዚኣ ኣብ ቲክቶክ ኮነ ኣብ ዩቲዩብ ዝኾነ ዘይኮነስ በመትከል ደረጃ እዩ እዚኣ መትከላዊ ደረጃ ዘይኮነት ድናኺ ሕዝቡን እንረዳዳን ዘለና መርህ ማእኸል ገይረ ዝኸይድ ኣነ ይለካየ መን ካበይ ናበይ ብስሩዕ እንተመፅዩ ንህዝቢ ትግራይን ንዓደይን ዘይጠቅም ነገር እንተኮይኑ ዝቃወሞ እምበር ንዓይ ዝጠቅም እንተኮይኑ ዝቃወሞ ነገር የብለይን እዚኣ ሓዘለይ ብክሳዳ ናይ ማለት ንውልቀ ሰብ ድን ትግራይ ትግራይ ባ ኣነ ሰይቃወሞን መርህ ማእኸል ገይሩ ክብለካ ተለኹ መሰረት ዝሓዘ መኒቱ በዓል ዋና ኣነ ተደሊኻ እኮ ክዛረብ ይኽእል እየ ተፍቱ ቲክቶክ ዝዛረቡ ሰባት ኣነ በዓል ናይ ቲክቶክ ኣይኮንኩን ዘውጋዕ ብመሪና ዘውጋዕ ዘለና ዋላ ሚድያ እውን ዘሎ ናይ ህዝቢ ትግራይ ጉዳይና ህዝቢ ግዜ ንእሽተይ ሓደ ሰለስተ ኣብዚኣ ነብላ ክሊር ጌርና ክንከይድ ስለና ኣብ ካሊእ ጉዳይ ኣጀንዳና ዋላ እዚኣ ኣይትኹን ክሊር ጌርና ክንከይድ ስለ ዘለና እዩ መን ተፃሚደ ክብለክ ተለኹ ዝስኺ እሺ ጽምዶ ተቐቢለ ኣለኹ ክትብል ትኽእልስ መን ዝበሃል ኣካል ተፃሚ በቃ ጽምዶ ሲድግፎ እንተይልኩስ ካብ መን ዝትእዛዝ እዚ ድዩ እዚ ዘረባ እዚስ መን ከእምነክ ክትፅበይ ብዛዕባ ጽምዶስ ትክክል እዩ ናይ ህዝቢ ትግራይ ቁዋም እዩ ኢልክን ክርዳእኪ መን እንተተዛረብኩ ክትኽተል ይኽእል ብሓፂሩ ክነግረካ ዝምልከቶ ኣካል ምስቲ ዝምልከቶ ናይ ተኻሊእ ዓዲ ወዲኡ ከም ህዝቢ ኢና ንማየጥ ንሕና እዚ እዩ ተባሂልና ከም ኣቕሓ ንወሃብ እንተጋሩ ስለዚ ንማየጠሉ ህዝቢ ይማየጠሉ ዲያስፖራ እውን ይማየጠሉ ረብሓና ርኢና ዘይንቕበለሉ መንገዲ የለን ኣነ በዓል ዋና እናበለስ ኩሉ ንዝመፅእ ግን ኣነ ከምኡ ስለ ዘይመፃኹ መርህ ተይለካስ ትግርኛ ኮያ በዓል ዋና እኮ ህዝቢ እኮ ይብለካ ኣለኹ ምስ ውልቀ ሰብ ክትህልኽ ምስ ውልቀ ሰብ ድስ በዓል ዋና ናይ ህዝቢ ትግራይ እዩ በዓል ዋና እዚ ድማ ኣበይ የበፂሑ ኣነ ተቃወምኩ ተቃወምኩ የትም ከም ዘይበፅሕ ኦልሬዲ ኣበይ የበፅሑ ከም ዘሎ ስለ ንፈልጦ ግን ክሊር ክንገብሮ ስለ ዘለና ህዝቢ ትግራይ እውን ክደናገር ስለ ዘይብሉ ኣብ ሶሻል ሚድያ ዘሎ እውን ክደናገር ዘይብሉ ብዙሓት ሰባት እውን ኣብ ቲክቶክ ካሊእ ሰብ እያ ሰፉ ኣብ ዛነት ትመፅእ ዘላ ካሊእ ሰብ እያ ናበለ ሰብ ብዙሕ ሰብ ስለ ዘትክረኒ ዘለዎ ክሊር ገር ክሊር ትኸደል እየ ኮየ ብመርህ ኮይኑ ስለ ዘይመፀ እየ تون حد مرة مالت سايان أسف حفتة إنسان لو تامره مالت سي منيا مرة كابس فتح واحد دي زي ما تأكي أبصراوي دي زي ما تأكي كاب مالت مرة مالت عملت متكل مالت بمتكل درجة زين يو بمتكل درجة زين جرزيس ناي تقرأي قد أيو الكامل بعد تقبل وان هزب تقرأي تقوم تخوين عن زقام أنا قريب لين بحث الصحة بك هزب ركب تغير الله تقبل يا كافتم علل زول مجمري ايه ابزا ميديا زياون زناي صل حصر بتيسكايو النكاينا لكاي اناون حزب صلك نبر قوم عينت يكونكن قديمناون قديم بتغرا ميديا هاوس جميره استزارونا لي لكالخ حزوون دغاغي مزارون زلخو ابايتا يخون حزبي امينلو زملكه اكال يدوتيلو حغاونت استلاوسه تخوينو واينات زي قبلو قبله
بقى شمبار زخوركم تعذبتي بزعبة صمدو قال أسفح بيلوم إن دواقع صانحهم بزعبة تلعيز نتبتات كل يوم نتقارهورو نيرهم أما ودعتو جن تصمدو كأبول أي نجارجن نيو على زخنا يفاو مجلسي وصيو بزملكو تأكل ندحر نزز صمدو مجلسي ويد ما دقافتو هو متكل ندحر اللي كدق في إيات ولنا زلا مالتي شمبار زخوركم تعذبتي بخالي وجن أزم حرامي لي أزرار وقوين زركب قدام مسؤاتي تحتاتي جنرال مجوي هايل يلنا لسكي بحد نكات شعور مجبي إيو نايزي بدايزي نايشتم عوز سلاء حزوم عوز تسوون نبرات قالت يوم ديو نلقانش زرعي أسقدهم زرعي أسقدهم أو يوم سوي توم خالص استتحزم أو يوم تتحيل سقول حد جواب خير وتدرى مرحبا كله قريفهم خير قريفهم خير قريفهم ما مسكروا أردي سلاي مسألة خمسة يجلس نقرم يلا حر قليهم كام مسدقهم مس تعشمية مسدقهم مسنسهم مسمى خيلي زحيلي زي ما تقريفه كندق الشيء ترى أفتقد يسوع أفتخذ يسوع ودنا قاش مقبل عزيز وقرشي قبرني إحنا دحلفنا إنه ودنا قاش قرشي قبرني قرشين ده تحقق إذا متقارد تجيهم قل زحاوهم يلن توقسوا لهم يلن عمالات يخسر زلهم حيل قل يلن أو ترسع أو تريفهم قريفهم ممكن سلازي قريفهم ممكن ورزم زم سبعة زيهم حرم ودعتها طلع خيرو قريم تتحيزم تم فلطمية الجانش سلام سريت إيديه بنيلا نبغى صديقة سويا لراس كدون إيديه بنلو بشوكتو بعلو تسوي هذه قريف كايوم كم زل خيدت يتفسيموا تمستحز على حزم يكون استمستسوي يكون كحدة تفسيموا بمن بمقبي يرجعوا تخاوي تدرما نقول لنا كل حسكا خير كل حسكا لنا نور مقبي كاوزين لا على قحدة يلا مقبي أبغى قدامي خزارة متلو يا مقبي خزارة متلو أكرفنت خزر لكم نعود سلزغير سمعهم من تخونكم دوغل عدم زي يدحني بالنيو مقبي جن بصوت الزخيد سبي هيزا مفزيعة تتحزو تقالتن هيزا مفزيعة إذا تصوون تتأيق مقبي تياونا ناوا خير زولا مسي سلادي جبر زقبو نجار جبر زقبو سي زخول حيزو زرعيكو حيزو على جانشكم خد نير مسا خاوم زوسكو خيرهم كيف خاليهم خدنيو زي خير انت خوينون كما يخد بعض الله وي كما ينا ولا تماساسيل قرض الله زل يغدا نيرو ريفا ممكن تسوي شمبار زخوركم تعذبتي أبزو قداي أنا من عينة حساب يبلين بتعمي إجن زحزن زلخو بحلفتي تجراي مالتيو كم زي تريو زلخم أزم حرام ميدان كتاتلهم زلنا كلهم جنرالات نداوزو زخونة مسترات يقالوا علو أزي صبوا ريحما عدنو منهم كلايك إلنا أنا زخونة حساب نحرالكم مسكي أكومن تكافلني شمبار زخوركم تعذبتي بخالي وكنكا أول سعيد بزحلفة أبكسلا ركب هزبتات السودان تجراي أمحران إيرتران أبزغور مدرخ مالتيو بزوصا حنتقال بتعمي أزراراويت كوينا زقنيت حنتو قداي نيرا بزعبتا قداي ساعدهم بزا حساب استفعل لي حساب اندهو قنيوم نعو خا كبرى مرسي وللسكي بحد نكاتلو بولو أفانونا نويح مقد لنا يدول مغنياتو كوخلص درعي نخبول عيلوم يمداس عداليهم موصل زبل كست زرعي نسب نقصتي لهم يمداس عداليهم مخيبل انت داس أبونا دن أبوتات سدرابيتات مسرخبكم ماكينة يتسقيل خندت زمت أخو عزيز زخيت سقابا بزي استنقاق حانت الدخة تقول لسن مسيا ولا
حميمه كله خي إذا كل سلام مخنياتو بقال خي يسألونا مو يا أبيان يرو إلهم ترجمو خي كيرو سلز فولت أمزو محاسخو سلز فولت أم صلاتنا جنايات مقانا أنا فولت أمي قدم بقوم سلز جمركو سنعقوم كابخوم إيه بلعت ودق زبلهم كانوا إيه كاب أفنا زودق نجر آريم السوس سلز بولعو ترف سلز بولعو جيتا كيرما نزيا والقايد كم زيلو دو قلبن أنا يا أخي أنا ندحر كقاقدلي شيطانون كم ديري أكيري إذا حاب أنا خلف عد لكم الأختي لذي إزي لومي مسيد زاربو ضلخو عبل على حزب تقراي متقونو زحلفه كبر لني عبل على حزب محار عبل على حزب أوروما عبل على ملوء حزب إثيوبيا متقونو زحلفه كبر لني عبل على حزبي مخا ولتي كبر لنا أنا شنبار زخوركم تعذبتي تي قاتيمو زنبرة سحتات أمرجيتو مبرار هي إنها بيركب مالتي بمقصال عفتي مدرخ السوزة قاتم خالي سحتات النيسكي بحد نكاهت الله زوما بيكشي أم مدرخ دايبهم امروا يمدلو نعرف ولا متاجن سمعوا رجيمو منايم وصيام نزل سلام زي زبقسو أبلات بحقيقة زي أبي رملخ أرمنت أنا ما يحبهم كروجمو أيكونون دايبهم أبتي مدرخ وي مصيام مايكروفون حيزان كمروا يم مصيام جن حزبي معات حزب الله حوسكا مقصار بتسنولو تجاجيها رأيهم رجيمو منا وصيام أرمنت أنا ما يحبهم أرمنت أنا ما يحبهم أرمنت أنا ما يحبهم شما زخوركم تعذبتي أول سعيد كحلفو زدري ملأختي بحفشة مالتيو أفت مدرخ السوق وانا إلا زيخونكو تجيجا سوفسي ميوس بأقات أم استفتر جيجا إيو كبيري ملأختو زحلف زلو مالتيو شما زخوركم تعذبتي بخالي وغان أزم حرامي لي أزرارو خوي نزركب زعباد ما إيران أبي إرتران نزركب كأي حباري كتوقع مخانا حبيرا لاسكي بحدن كهتلو إيران إرتران نتركبك إحب حركة هارمو هم اتخالات إنكا أمريكا قبل إيران زخونني أجر متقعتن ترى كيدا قبل توسان مسمار على ما ونقدرنا دادنا أوحن أي بحرينا متر سوز كانال كتكايد مخانا سمو زي تقصو تهدروا أزازي نتاسني معكن حبريتا إيران حبيرون أتنازع حبريتا ذهب سمو زي تقص مراحي تسألا ابن إجر السرحيتات قبل دسيتات يخون جزءات إيران زخون متقعتن ترى أوريدو ويون قبل إيران وشمت فارسن أي بحرن عمانن ناي حيل بحري واقاتات نموسخ مناوراتات كجبرن تجميرو كم سربرايز كالجنبار كنكفتلو مخانا كفلت الله خمس بلاء تم دبر زينا جليتا متصابو باب المندب حد خاب استراتيجيكوان متصابوتات عالم كينو إيران قبل علزي متصابو زي سقاتنا مفتر بقعات كم زلواز فلت كينو لكع كم متصابو حرموز كاب جماجم بحر إيران وصاو خينو باب المندب أمنجو يمنين جبوتن زركب وسان مسمر أهجراو كعزو مراخبيون إيران مس أبي من زلوا من قصاص حتي بزلوات صبوز مدنان متأثرن أبقى بحري زلعلة صلوات كبر كم تخرج كينو حتي نترافيكو من قصاص كأي بحري كابت كم تلتشن عسران 3 سنوات حيزو مس فلسطينيان بمخانق أي بحري أمنوت صوت يوم من بارمي فلات إيران نزح حيل زي بمتقام تراي إيرتران اتركوا من لا زواج أي بحري تربشون أمنوت سخط توانز شجرة 5 يكون زجلت إيران نا أمريكان إسرائيل أفوتهم زخون السجات أميراتهم كم زلاي زحبر زلون بريزنت دونالد ترامب بحش حز قصورو أير ولر وتهدراتن حيلتات حيل بحرن بمقتاو ناي مدري ورار بمقبار نصلاتات ساعات إيران أوش متعرم نمقصارن نمتصابو حرمز نموساد متقعت خجبر مخانو بمحبر كند علامو دسيت خارب كوينا دارغاز بزح سد زيت تصاري نداد إيران أبزاد سيتي زكايد بمتصابو حرمز جبر من قصاص مرحب دويلو بمهلاو أب عالم العل صعط واجانا دار فتير مهلاو ريو كينو أتونكو في التحك أحب حرو خينو لو أبزلو اللوان أمريكا نام نقطات نداري إيران علامة جيران ترى حريمك أحب حرون بمنجد حط جيرا خد عاصو مخاناي فلات بمسرة حبريتاس تفلالي تنتنتي إيران قبل الأمريكان إسرائيل أنكو تسقط فترة لدخل مسمرات ساعات بمعصاو كينو نتدرب بدونالد ترامب تبجيس زلون ذات زعدم طلبات كم زي تقبلوا أبتقل صل زلوان نقيب حرون كهرمية بمبالا بفولي قبل الإسرائيل عل سقط فترة وسانق توصل كم تخلي زرب زلون نحطي كبوعد كب مقبار نباب المندب بمعصاو نابسوس كانال التحلف مركم كبزيت هلون مقبار كم زكال تقل زلا إيران أي بحرن 3 عاتي واجانا داري زجدد بزبا أسخ المخانيم زتون تنزلون أزي أمريكا قبل علة حتى أرض ساعات إيران عنوات كتورد مخانات قلت صلوا زلا أوان بإيران كوهب نزخل قبر مرسي أبقمت بمئتو أمريكا نتتقبرو زلا مقوطات كتغرفون نسمم مع السلام كدف إنزحاش هوتي كركابن كتسعرات حساسي بهم
ሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ኣብዚ ሕዚ ሰዓት ውግእ ኢራን ና እስራኤል ናብዚ ዘዋና እንዳቀረበን ንዓናውን ይሃስየና ከም ዘሎን ዝፍለጥ ኮይኑ ብተወሳኺ ብዛዕባኡ ድማ አንቶኒዮ ጉተሬዝ ነቲ ውግእ እዚ ጠጠው ክብል ዘውፅኦ መግለፂ እስኪ ብሓደ ንከታተሎ። ኩናት ማእከላይ ምብራቅ ብቁልጡፍ ደው ንክብል ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ዓለም አንቶኒዮ ጉተሬዝ ፀዊዑ። እቲ ዋና ጸሓፊ ኣብ ማእከላይ ምብራቅ ዝካየድ ዘሎ ወታደራዊ ግጭት ካብ ቁፅፅር ወፃኢ ይኸይድ ከም ዘሎ ብምግላጽ ብቁልጡፍ ብሰላማዊ መንገዲ ክውዳእ ኩሎም ወገናት ናብ ዲፕሎማስያዊ ዘተ ክምለሱ ፀዊዑ። አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ኒውዮርክ ኣብ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ተረኺቡ ከም ዝበሎ እቲ ግጭት ካብቲ ሕዚ ዘለዎ ደረጃ ንላዕሊ እናገደደ ይኸይድ ከም ዘሎን ናብ ዓለማዊ ቅልውላው ክዓቢ ምክንያት ይኸውን ከም ዘሎን ገሊጹ። እቲ ወጥሪ እንተቐፂሉ ስቃይ ህዝቢ ክውስኽ እዩ ጥራይ ዘይኮነስ ገዚፍ ዓለማዊ ቁጠባ ምዝምባዕ ከስዕብ ከም ዝኽእል እዩ ሓቢሩ ዘሎ። ብፍላይ ኣብ መፅቦ ሆርሙዝ ዘሎ ምዕፃውቲ መስመርን ዘስዕቦ ዘሎ ቁጠባዊ ፀገምን ኩናት ኢራን ዓለም ናብ ሓደጋ ዘእቱ ምዃኖም መላኺቱ። ኢራን ኣብ ልዕሊ ጎረባብቲ ሃገራት ትገብሮ ዘላ መጥቃዕቲ ደው ክተብሎን ኣሜሪካን እስራኤልን ነቲ ኩናት ደው ከብላ ከም ዝግባእን እቲ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ኪሳራ ሲቪላትን ሰብኣዊ ዕንወትን ድማ ንኩሎም ሃገራት ከተሓሳስቦን ከም ዝግባእ አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ዝሃቦ መግለፂ ዕላው ገይሩ። ኩናት መፍትሒ ከም ዘይኮነን ካብዚ ቅልውላው መዋፅኦ መንገዲ ድማ ሃገራዊ ሕጊ ምኽባርን ሰላም ቀዳምነት መሃብን ምዃኑ አንቶኒዮ ጉተሬዝ ኣስሚሩ። I witnessed some of these consequences firsthand during my recent visit to Lebanon. There too, the war must stop. ሽምባር ዝኸበርኩም ተዓዘብቲ ከምቲ ክንከታተሎ ዝፀናሕና ውግእ ኢራን እስራኤል ከምኡውን ኣሜሪካ ጠጠው ንክብል እዮም ዘተሓሳስቡ ዘለው ያው ኣብዚ ሕዚ ሰዓት ብጣዕሚ ብዙሕ ሰብ እንዳተሳቀየን ብዙሕ ንብረት እንዳኸሰረን ከም ዝርከብ ድማ ዝፍለጥ ኮይኑ ካብ ውግእ ምንም ዓይነት ትርፊ ኣይርከብን። ስለዚ ሰላም እዩ ዝምረፅ ያው ብሰላማዊ መንገዲ ክወድኦ ድማ ናይ ኩልሃና ተስፋ እዩ ማለት እዩ። እምበኣር ከስ ዝኸበርኩም ተዓዘብቲ ናይ ሎማዓንቲ እዋናውን ኣዘራራብን ዝኾኑ ጉዳያት እዞም ክንከታተሎም ዝፀናሕና ይመስሉ። ካብዚ ናይ ሎማዓንቲ መደበይ ሓድሽ ነገር ከም ዝረኸብኩም በዓል ሙሉእ ተስፋ ኣብ ቀጻሊ ብኻልእ እዋናዊ ዛዕባ ተመሊስና ክሳብ ንራኸብ ኣብዚ ዘለኹሞ ሰላም።